أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. عجبا نماز مستان، تو بگو درست هستان. عجبا نماز مستان، تو بگو درست هستان، که نداند او مکانی، نشناسد او زمانی. که نداند او مکانی، نشناسد او زمانی. عجبا دو رکعت استی، عجبا چهارم استی. عجبا دو رکعت استی، عجبا چهارم استی. عجبا چو سوره خواندم، چو نداشتم زبانی. عجبا چو سوره خواندم، چو نداشتم زبانی. بخدا خبر ندارم، چو نماز می‌گزارم. بخدا خبر ندارم، چو نماز می‌گزارم. که تمام شد رکوع، که امام شد فلانی. که تمام شد رکوع، که امام شد فلانی. عجبا نماز مستان، تو بگو درست ہستاں کہ نداند او مکانے، نشناسد او زمانے۔ برادران عزیز، مروچی ما شمئے خدمتا سورہ احزاب ءِ نہمی رکوع ءِ یک نہایت ہی اہمیں آیتے تلاوت کتا۔ ہرچی کہ ممکن بیت کاں مروچیگیں مجلسا ما ہمے آیت ءِ سلسلہ ءَ چیزے شمئے خدمتا بیان پیش کنگ لوٹاں۔ اللہ ءِ درگاہ ءَ چہ دعا ایں کہ خدا مارا شمارا وتی کلام ءِ فہمگ ءِ توفیق بدنت اور پدا مارا شمارا اللہ تعالی عمل کنگ ءِ ہم سعادت نصیب۔ اے آیت ءِ توکا خطاب خدایا وتی ہما بندہاں کتا کہ آ مومن اور مسلمان، اور ہمے لسٹ ءِ توکا ما شما بھی شامل ایں۔ ما ہم دعویٰ کنیں کہ ما مومن ایں، ما مسلمان ایں۔ تو اے لحاظا خدا ءِ اے خطاب مارا شمارا بھی شامل ایں۔ اللہ تبارک و تعالی دو چیز ءِ مارا حکم دئیگ ایں اور آئی ءِ پدا نتیجہ ءَ بھی مئے دیما ظاہر کنگ ایں کہ اگر شما اے دوئیں ہبرانی سرا عمل کو تو شمارا اشی ثمرہ اور فائدہ چی رسی۔ دوئیں چیز کجاما؟ یکے تقوی اللہ اور دومی قول سدید۔ اے دو چیز خدا حکم دئیگ ایں۔ تقوی اللہ یعنی اللہ فرمائنی کہ ظاہرا، باطنا، سرا، علانیہ، خفیہ و ظاہر، ہر جا و ہر کجا منی خوف، منی ترس، منی بیم شمئے دل ءِ توکا بئیگ لوٹی۔ دانکہ اے چیز پیدا نہ بی، شما یک قدمے دیما شت نہ کنے۔ صحیح راہ ءِ سرا کدی گامزن بیت نہ کنے، دانکہ شمارا تقوی ءِ روشنیں چراگ گون نہ بی۔ تقوی ءِ روشنیں چراگ دانکہ شمارا گون نہ بی، شما یک کشکے بی، یک قدمے ہم سیدھیں کشکا شت نہ کنے۔ ضرور یک کڈے توکا کپے، شترے، سنگے لگی، ڈوکے لگی پادا، راہ چہ رد کنے، غلطیں راہی ءَ روئے، دانکہ ترا چراگ روک نہ بی۔ وقتے کہ اے چراگ ترا روکیں گون ایں، گڑا فرمائنی کہ دومی چیز ہمیش ایں کہ وتی زبان ءَ چہ قول سدید گوش۔ روشنی ترا گون، منزل تو وتی دیستا۔ گڑا اے زبان اشیارا ہمیشہ صحیح ہبر، سیدھیں ہبر، راستیں ہبر، تچکیں ہبر، اے زبان ءَ چہ ادا بکن۔ پرچہ اللہ فرمائنی کہ من سیدھیں ہبر دوست بی۔ واللہ یقول الحق وهو یهدی السبیل۔ واللہ یقول الحق وهو یهدی السبیل۔ اللہ فرمائنی کہ منی ذات ءَ را بچار کہ ما ہمیشہ سیدھیں ہبر کناں، تچکیں ہبر کناں اور مردمانا تچکیں راہ سوج دیاں، کدی آیانا غلطیں راہ سوج نہ دیاں۔ سیدھیں کشکا ما آیانا سوج دیاں۔ تو وقتے کہ منا یک چیزے کہ من وت اختیار کتا، من شمارا بھی ہمیشی حکم دیگا آں۔ چنانچہ فرمائنی، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا۔ اے ایمان والیاں، اے مومنیں بندہاں، اے مسلماناں، اتقوا اللہ، اللہ ءَ چہ بترسے، خدائے خوف، ہمے چراغ ءَ وتی سینہ ءِ توکا روشن بکنے، تاکہ شما وتی راہ ءَ را گچین بکنے۔ اور وقولوا قولا سدیدا، ہر ڈولیں حالات پیش بیاینتیں، زبان ءَ چہ ہمیشہ تچکیں ہبر بکنے۔ زبان صحیح ہبر بکاں، دروگ مبند، غیبت مکاں، چغلی مجن، منافقی مکاں، یکے ءَ نقصان دئیگ ءِ واسطہ فضولیں تجویز پیش مکاں، اور ہمیشہ یا خاموش بہ بئے، اور اگر خاموش نہ بئے تو سیدھیں ہبر بکاں، صحیح ہبر بکاں۔ صحیح حبر کت نہ کنے، زبان قفل بجن، گنگ ببے، کم از کم گناہاں چی تو بچے۔ اگر نہ، گڑا صحیح حبر۔ عزیز محترم، اللہ فرمائنی کہ اے دوئیں چیزانی سرا اگر شما سختی سرا عمل کو، گڑا من شمارا دو نور دیں۔ دو نور، نورانیت شمارا دو چیز، دو نورانی چیز دیں شمارا۔ کجام؟ یکیشی یصلح لکم اعمالکم۔ سبحان اللہ۔ یصلح لکم اعمالکم۔ ہر ودی کہ تقوی چراغ شمے سینہ ءَ روک بی، ہر ودی کہ شمے زبان کہ استیں قول سدید گوشگا لگے، تو اللہ فرمائنی کہ شمے عملانا من وت نیک کناں۔ یصلح لکم اعمالکم، اللہ شمے عملانا نی اصلاح کنتیں، نیک کنتیں آیانا، تو یکی ای نور شمارا رسی کہ شمے عمل نیک بی۔ زبان کہ شر بی، عمل نیک بی۔ اور دومی نور شمارا من این دیاں کہ ویغفر لکم ذنوبکم، شمے گوستگیں گناہانا معاف کناں، گوستگیں غلطی و لغزشانا درگزر کناں، معاف کناں۔ تو ای چونیں یک زبردستیں انعامے کہ خدا وتی بندیانا دنتے، عالی شانیں انعامے۔ مردم عمل نیک بباں اور مردم گناہ بخشگ بباں، گڑا بندہ دگہ چی لوٹی؟ اور اشی اے دوئیں دولت رسنتے صرف بہ دو کار کنگا، یکی تقوی اللہ، یکی قول سدید۔ اے دو چیزا چی اے چیز حاصل بینتے، گران نہ، ارزان۔ اور فرمائنی تے، دار و مدار کامیابی خدائے حبر زیرگ۔ من شمارا یک حکمے دا، اگر شما منی حبر زرت تو دنیا اور آخرت فوز و فلاح اور کامیابی شمارا نصیب بی۔ اگر شما منی حبر نہ زرت تو شما ادا بھی خائب و خاسر، قیامتا بھی خائب و خاسر و برباد بیتا۔ چنانچہ فرمائنی، ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ ہر شخصے کہ اللہ حبرارا بزیری اور اللہ رسول حبرارا بزیری، فقد فاز فوزا عظیما، تو آ کامیاب، مزنیں کامیابی آئی را بزاں دست کپتا، ادا بھی کامیابی، قیامت بھی کامیابی۔ نیک بختیں انسان ہمایا کہ وتی رب حبر زیرنتے، وتی اللہ وتی خالق حبرارا قبول کننت اور ایسرا عمل کننتے۔ اور خالق حبر مردمارا رسنتے بہ رسول اللہ ذریعہ چی، بہ اللہ محبوب نبی ذریعہ چی مارا خدا حبر رسنتے۔ تو نبی حبر زیرگ بھی خدا حبر زیرگی۔ ومن یطع الرسول فقد اطاع اللہ، کسیا کہ رسول حبر زرت آئی بزاں خدا حبر زرت۔ تو عزیزان محترم، یہ تو بیتی آیتانی تشریح اور ترجمہ۔ نی بیائے شمارا من یک حدیثی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیش کناں۔ ہنچو کہ من عرض کو کہ قول مصطفیٰ قول خدائیں۔ وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ اللہ فرمائنی، منی نبی وتی دلا چی ہچ حبر نہ سازی تو نہ گوشی، آ ہر حبرے کہ کنتے از جانب من اللہ کنتے۔ عزیزان محترم، ما شما حقیقت اشیں کہ دراصل وتی نبی قدر نہ زانیں۔ مارا اے دریں رسول قدر ما نزان۔ انچو کہ من بار بار گوشگایاں کہ چیزے کہ مردم آرا مفت برسیتے، آ دولت قدر نبی۔ مارا اے دولت مفت رستا کہ لوگ توکا مارا خدایا ایمان نصیب کتا، لوگ توکا مارا خدایا محمد پیمی رسولی امت بنائیتا، تو مارا اشی قدر نہیں۔ آ مردما کہ اشانی واسطہ محنت کتا بیتا، بے وابی سگتا بیتا، زحمتش کشتا بیتا، زخمی بیتگن، جلا وطن بیتگن، مال و اولادانی قربانی اش پیش کتا بیتا، ہمایانا برو جست بکن کہ محمد کئیں، اسلام چیے، قرآن چیے، ہمایانا قدر معلوم بیتا ای چیزانی۔ بلال حبشی آرا جست بکن، صدیق اکبر آرا جست بکن، فاروق اعظم ءَ را جست بکاں، عمار ابن یاسر ءَ را جست بکاں، مصعب ابن عمیر ءَ را جست بکاں، فاروق اعظم ءَ را جست بکاں کہ محمد کئیں۔ عزیز محترم، حضرت موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام کوہ طور سر شو، اللہ گوں ہم کلام بو، شرف ہم کلامی خدایا بخشت آئی را، بغیر واسطہ جبریل ءَ۔ ہمینچو لذت محسوس بی حضرت موسیٰ علیہ السلام ءَ از اللہ ءِ بلا واسطہ کلام اشکنگا چی کہ فوراً عرض کنگا لگے کہ رب ارنی انظر الیک۔ خدایا، تی کلام چو شیرینی، تی جمال چون بیتی؟ تی کلام اے قدر شیرینی کہ من دیوانہ کتگی، گڑا تی جمال و حسن چونی حسنی بیتے؟ من مشتاقانی، من وتی جمال پیش بدار۔ قال رب ارنی انظر الیک، قال لن ترانی۔ خداوند ذوالجلال جواب دا، اے حضرت موسیٰ، بس تئی مقام ہمینچو کہ تو منی حبر اشکتا، دیما مکنز، پرچا کہ تو منی جمال ءَ را چارت نہ کن۔ دیم ترا نی مکنز تو کہ دیما جمال چارگ ءِ تئی توکا طاقت ءُ قوت برداشت نیست۔ اور اگر ترا را تسلی کنگی وتی، تسلی کنگ لوٹے وتی، قال ولكن انظر إلى الجبل فإن استقر مكانه فسوف تراني۔ اے حضرت موسیٰ، برو دور چہ کوہ طورا چی یک کرا دور برو بوشت، روچی راہ۔ من وتی جمال ءِ نور ءِ یک پترشکے بہ کوہ طور ءِ سرا یلا دیاں، دور دیاں، تجلی ءَ وتی۔ فإن استقر مكانه، اگر جبل طور وتی جاگہ برقرار اوشتات اور آئی سرا اثر ہچ نہ بی، فسوف ترانی، گڑا تو ہم من چارت کنے، گڑا من ترا وتی جمال ءَ پیش داراں۔ لیکن اگر جبل طور ءَ برداشت کت نہ کو، گڑا تئی ہوپی ہبرے نہیں۔ حضرت موسیٰ علیہ السلام راضی بی، دور شو یک کرا اوشتات۔ فلما تجلى ربه للجبل جعله دكا وخر موسى صعقا۔ وقتے کہ اللہ رب العزت ءَ وتی نور ءِ شہمے کہ دور دات کوہ طور ءِ سرا، کوہ طور ستک و خاکستر بنت۔ لیکن حضرت موسیٰ علیہ السلام دورا چہ اوشتاتا، ہمے منظر ءِ چارگ ءِ طاقتے نیستی۔ تجلی طور ءِ سرا بیتا، موسیٰ ہمودا کپی بے ہوش بیتی۔ نی کہ ہوشا کہتے اللہ فرمائنی چون؟ گوشی بس، اے پروردگار، منی گی ہوپی ہبرے۔ عزیز محترم، لیکن سبحان اللہ، یک عاشق رسول چی گوشی؟ تو بدیں جمال و خوبی، سر طور اگر خرامی، تو بدیں جمال و خوبی، سر طور اگر خرامی، آری نی بگوید آن کس کہ بگفت لن ترانی۔ آری نی بگوید آن کس کہ بگفت لن ترانی۔ اے منی محبوبی رسول محمد صلی اللہ علیہ وسلم، اگر بجائے حضرت موسیٰ علیہ السلام گا اگر تو تران تران مہ کوہ طور سرا بتکینتے، گڑا ہما ذاتا کہ موسیٰ را گشتگا کہ لن ترانی، ہما ذاتا ترا را گشتگا کہ ارنی یا محمد، محمد ساعتی گوشت کہ من ترا را چارا۔ تو بدیں جمال و خوبی، سر طور اگر خرامی، آری نی بگوید آن کس کہ بگفت لن ترانی۔ آرینی بگوید آن کس که بگفت لن ترانی۔ تو عزیز محترم، ہمیشہ محمد شان، شان رسول ءَ را اگر مردم بیان بکاں، زندگی ختم بی رو، لیکن شان رسول ختم نہ بی۔ تو چشیں رسولے اللہ مئے گوں شمئے نصیبا کتا، بایدے کہ ما دل و جان گوما قربان ببیں رسولے، آئی یک یک گفتاری سرا وتی جانا را قربان بکنیں، لیکن مرچی مسلمانانی توکا جذبہ محبت ختم بیتا شتا۔ مفتا چیزے دولت کہ رسی آئی قدر نبی۔ انچو کہ ما مثال دات گوشت، یک بیانے توکا وتی گوشی، یک مردیا 500 سال دوشالے گونتی، ہما 500 سال دوشالے را زرتی، وتی 5 روپیہ والا چمپلاں صفا کنگا لگے۔ یکیا گو ارے بے وقوف، یہ چمپل 5 روپیہ گا، اشی گوما تو 500 روپیہ دوشالے خراب کنگا۔ ترا یہ دوشالہ ہنچو یعنی تی دلا باریں گرانے، اور ترا چمپل دوستاں؟ جواب دا کہ چمپل من وت گپتگاں، وتی پیسیاں چی، اور یہ دوشالہ منی پت مرتا، ہمائی میراث من رستا، یعنی مفتا رستا۔ تو مفتا رستگیں چیزے قدر نہیں کہ چمپلاں صفا۔ چمپل وت گپتگا دوست۔ تو ہمیں پیما عزیز محترم، یک دولتے کہ مارا خدایا مفت نصیب کتا، بغیر محنتا و بغیر تکلیفا، مرچی مارا آئی قدر نیستیں، لیکن روچی کئیتیں کہ ما شما وتی ای بے قدری سزایا گندیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنی، من رأى منكم منكرا فليغيره بيده، وإن لم يستطع فبلسانه، وإن لم يستطع فبقلبه، وذلك أضعف الإيمان۔ حضور ارشادے کہ شمے توکا ہر مردمے کہ خلاف شریعت کارے بگندی، فلیغیرہ بیدہ، اگر قدرت داریتے تو وتی قوت گوما آئی را بروکی اور آئی را تبدیل بکن، آ گندیں کارا چہ منع بکن۔ وإن لم یستطع، اگر قوتی نیست، گڑا فبلسانہ، گوں زبان گوما نصیحت۔ وإن لم یستطع فبقلبہ، اور اگر زبان گوما بھی نصیحت کنگے قدرت نداری، گڑا وتی دل توکا ہما فعل شنیع را بد بسمجھی۔ وذلک اضعف الایمان، اور ایمان درستیں ضعیف ترین درجہ ہمیشیں کہ دل توکا آ کارا را ناپسند بسمجھے۔ اور ہمیں پیما حضور اکرم صلی اللہ علیہ وسلم صحابیاں وتی محبوب رسول ای گفتار سرا عمل کتا۔ آیا خلاف شریعت کاری دیتا منع کتا، مردمانا منع اش کتا۔ حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ کہیں، مکہ شہر یک رئیسی، ملک یک باوقاریں شخصیتے، عرب توکا اشی نام عزت گوما گرگ بیتا اور زبردستیں شخصیتے بیتا، تو آ ہمیشہ آئی حق و صداقت اعلان کھلم کھلا کتا بیتا۔ ہمیں جرم خاطرا کہ تو پرچے صحیح حبر کنے، حقیں حبرا را ظاہر کنے، تو باوجود انچو درجہ و شان اور عزت گا کہ مکہ توکا آئی را ہستا، لیکن آئی را ہم ما بازار مکہ توکا ابو بکر صدیق را حرم بیت اللہ توکا گوں وتی چمپلانی و بوٹانی گوما جنگ بیا۔ ہر کس چمپل و بوٹ کشتاں اور صدیق اکبر را ہمینچو آئی دیما و بڈا جتش کہ آ بے ہوش بی کپی۔ کجا زائے کہ ابو بکر صدیق را دیگ نبی، کجا بے عزتی ہے کہ حضرت ابو بکر صدیق شان توکا جائز قرار دیگ نبی۔ لیکن ای آئی بے عزتی نیا، دراصل ای آئی زیور تا، آئی ساعت تا کہ قیامت روچ ایشی برا نگندی۔ عزیزان محترم، ہمیں پیما یک یک صحابی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے، گویا کہ وتی مردمانی دستا، وتی قوم دستا، محض ہمیں جرما، محض ہمیں جرم واسطہ کہ پرچی گوشے لا الہ الا اللہ اور قوم را پرچی تبلیغ لا الہ الا اللہ کنے، قوم آئی را سزا دے۔ حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ قبیلہ بنو غفار چشم و چراغ ہے اور اے یک برے حضرت علی رضی اللہ تعالی عنہ گوما وتی ملکا چی اتک مکہ، حضرت علی را گوشتی کہ من واجہ پیش بدار، واجہ لوگا من ببر۔ حضرت علی ءَ برت رسول اللہ ءِ لوگا۔ چیا اتکے؟ گوشی من مسلمان بیگا۔ حضرت ابو ذر غفاری ءَ کلمہ ونت، مسلمان۔ حضور ءَ فرمان کو کہ نی تو پدا وتی میتگ ءَ برو، ادا منند کہ دشمنانی ملکے، ادا مدنی گا کلمہ ءَ ظاہر کس نہ کنگے۔ جواب ادا کہ نا، اللہ ءِ قسم، منارا من اے کلمہ ءَ را رواں بیت اللہ ءِ توکا کافرانی دیما واناں۔ درت رسول اللہ ءِ گورا چہ سیدھا سو بیت اللہ۔ زور و شور گوما اعلان کو، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ۔ عزیزان محترم، اے کلمہ ءِ وانگ ءِ مطلب چیا کہ ہما کفر ءِ سیلاب کہ مچتا، تمامی سیلاب ءِ رخ کہ استیں، اے ضعیف و نحیفیں انسان ءِ چکا بیت۔ اے معمولی جرأتے نہ کہ ایشیا کو کہ اے کلمہ ءَ رونت کافرانی دیما حرم ءِ توکا۔ مردماں برداشت کت نہ کو کہ ابو ذر مئے دیما بیت و دلیری ءِ سرا کلمہ بوانی۔ تمام کافرانی مجمع ءِ توکا شور برپا بی۔ درستیں مجمع اے مسافر ءِ سرا پرشت۔ پرچا کہ مکہ ءِ مردمے نہ، بنی غفار قبیلہ ءِ گا مسافرے ءَ، ادا راج قوم کسے نیستا، درست ہمشی ءِ بڈا کپتاں جنگا لگتش۔ ہمینچو جتے، ہمینچو جتے کہ ابو ذر غفاری بے ہوش بی حرم ءِ توکا۔ وقتے کہ ہوشا آتک، گڑا اے آ شرابے نہ کہ ایشی ورگا چہ رند مردم ہوشا کئے۔ اے زیادہ گویا کہ نشہ ایمانی زیادہ تیز۔ دومی روچا پدا بیت اللہ کعبہ لوگا نہ شو، میتگا نہ شو۔ پدا مخلوق دیما گوشتی، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ۔ پدا زرت ایشی ءَ را جتے، دومی روچ ءَ دم بے ہوش بی۔ تو اے تمامیں مصائب اور مشکلات ایشی دیما اتاں، لیکن ایمان و یقین روشنی زیادہ بیانے اور اے کلمہ ءَ اعلان حق کنانے۔ عزیزان محترم، اے تو اے صحابہ اتاں۔ صحابہ ءَ بل، تابعین ءَ نہ بچار۔ تابعی ہمائیں کہ آئی رسول اللہ نہ دیستا، لیکن رسول صحابی دیستا۔ چما تابعین آں چی یکی سعید ابن جبیر۔ سعید ابن جبیر حجاج ابن یوسف ثقفی دور توکا۔ حجاج ابن یوسف ثقفی مزنیں جابریا، مزنیں ظالمے۔ لیکن سعید ابن جبیر صبر ءَ را بچار، آئی استقامت ءَ را بچار، آئی برداشت ءَ را بچار۔ حضرت سعید ابن جبیر حضرت عبداللہ ابن عباس شاگرد خاص، تفسیر امام۔ عبدالملک بن مروان خلاف وقتے کہ عبدالرحمن بن محمد ءَ جنگ کو، تو آئی توکا حضرت سعید ابن جبیر آئی گوما ہمراہ۔ شکست ءَ چہ رند مکہ معظمہ ءَ آتک۔ ادا خالد ابن عبداللہ والی مکہ ءَ ایشی ءَ را گرفتار کو، حجاج ابن یوسف ثقفی ءِ دربار ءَ دیم دات۔ حجاج ہما ظالم ات کہ آئی ءَ صدہا عالمانی گردن جتا بیتگ۔ چنچو خون ءِ ناحق ایشی ءَ کتگ۔ حجاج ءِ نام ءَ چہ مردم لرزتہ بیتگ، ترستہ بیتگ، بیم بیتگ دل تو۔ سعید ابن جبیر ءَ را ہمے ظالم ءِ دیما اوشتارینتش۔ حجاج ءَ جست کو کہ تئی نام کئے؟ گوشی منی نام سعید ابن جبیر۔ حجاج ءَ گو نا، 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 تو سعید نہ ئے، تو شقی ئے۔ سعید گوشاں نیک بخت ءَ نا، گوشی نا، تو شقی ئے، تو بدبختی ئے۔ سعید ءَ گو کہ منی مات ءَ منی نام ترا چہ گیشتر معلوم ہے کہ منی نام سعید ہے یا شقی ہے، ہمائی ءَ منی نام بستا۔ ترا چہ منی مات شوڑ شرتر زان کہ منی نام کئے، تو اے نہ زانے۔ گوشی تو ہم بدنصیب ئے، تئی مات بھی بدنصیب۔ سعید ءَ جواب دا، گوشی عالم الغیب خدا ایں، تو نہ کہ بدنصیب کئے۔ تو نہ زانے اے چیزا را۔ تو حجاج دیما چوشیں گپ جنگ، اے ہر کسی زہرگ نہ بیتا۔ حجاج ءَ گو کہ اے دنیا ءِ عوضا ترا را زانے من چی بکناں؟ ترا را من یک آسے روک کناں، من آسے توکا دور دیں۔ سعید ءَ جواب دا کہ اگر من بزانتینتیں کہ ایشی اختیار ترا ہستیں، گڑا من ترا وتی معبود بنائینتگ۔ من بزانتینتیں کہ ایشی اختیار ترا ہستیں۔ اگر نہ ترا نیستیں ایشی اختیار، اختیار دگہ واجہی دستیں، گڑا تئی ہبرا من دلگوش نہ کناں۔ حجاج ءَ گو کہ تئی خیال محمد رسول اللہ متعلق چی ایں؟ سعید ءَ جواب دا کہ آ نبی رحمتیں، امام ہدایت۔ حجاج ءَ گو کہ حضرت علی متعلق تئی رائے چی ایں؟ آ جنت ایں یا جہنم ایں؟ العیاذ باللہ۔ سعید ءَ جواب دات کہ من جنت و جہنم نہ دیستگاں دنیگا، من چتو بگوشاں کہ آ کجا ایں؟ نہ من جنت ءَ شتا چارتا، نہ جہنم ءَ شتا چارتا۔ اے من ءَ سوال ءَ تو چیا جست کنے کہ کجا ایں؟ گوشی شریں خلفاء متعلق تئی خیال چی ایں کہ خلیفہ کجا ایں؟ جواب داتے کہ من اشانی نگران نہ آں۔ پدا گوشتے کہ خلیفہانی توکا چہ درستاں چہ زیادہ تو کیا را پسند کنے، دوست دارے؟ گوشی ما ہمائی را درستاں چہ زیادہ دوست دارا کہ آ خدایا زیادہ دوست۔ ہرچی کہ خدایا زیادہ دوست ایں، منا ہما دوست ایں۔ گوشی شریں خدایا کئے دوست ایں؟ گوشی ایشی علم کہ استے خدائے جندا را معلوم ہے کہ خدایا کئے دوست، چونے بہترین جواب دے گے۔ حجاجا گوشت کہ من لوٹاں کہ تو منی دیما تچکیں بکنے، راستیں حبر بکنے۔ جواب داتے کہ خدائے سوگندے منارا، من و دروگ نہ گوشگا، دروگ ہم من نہ گوشگا۔ گوشی شر، من ترا جست کناں کہ تو کندے پرچے نہ؟ ہچبر ترا مردماں کندگا نہ دیستا، تو نہ کندے پرچے؟ جواب داتے کہ خاکا چہ بنتگیں مخلوق چتو کندت کن؟ آ مخلوقے کہ آ خاکا چہ پیدا بیتا، آ چتو کندت کنتے؟ وقتے کہ جہنم آس ہر وقت آئی را خطرہ است کہ من دوزخا مکپاں۔ گوشی گڑا ما پرچے کندے؟ ما بھی زانا خاکا چہ پیدا نہ بیتگیں؟ ما بھی خاکا چہ پیدا بیتگیں، گڑا ما کندیں پرچے؟ سعیدا جواب دا کہ درستیں دل برابر نہ انت، تئی دل دگہ دلے، منی دل دگہ دلے۔ حجاجا گو آیا تو کدی لیب، تماشا، سٹ و کپ، تفریح سامان کدی تو دیستا؟ جواب داتے کہ نا، من انچو فرصت نبیتا کہ میں لیب و تماشا را بچاراں اور نہ من ایشی را زاناں۔ حجاج مجلس توکا حکم دیگ بی چیزے، ہما بانسری جنوک نشتگ اتاں، ساز جنوک نشتگ اتاں، لگتاں ساز جنگا، تو سعید ابن جبیر گریوگا لگے۔ فرمائنتے کہ نی بانسریا و توار کتا، نلا و توار کتا، نی منا ہما روچ یاد کہتے کہ اسرافیل نل توار کنگا لگی، سور توار کنگا لگی۔ منا ہما روچ کہ استے یاد پیداگے کہ باریں آ روچی مئے حال چی بی۔ حجاجا سعید ابن جبیر را مرعوب کنگے واسطہ حکم داتے کہ منی خزانہ تمامی جواہرات، موتی، یاقوت، زبرجد درستانا بیارے دربارا حاضر بکن۔ تمامی خزانہ دولت سعید دیما پیش کنگ بی۔ حضرت سعید ابن جبیر وقتی کہ تمام دولتانا دیست، فرمائیتے کہ اے حجاج، اگر تو ای تمامی دولت ای واسطہ جمع کتا کہ تاکہ تو اشیا را خرچ بکنے اور قیامت روچ بیما چے، ترسا چے، عذابا چے ببچے، تو ای خوشی حبرے، وشیں حبرے۔ اگر ای ڈولا نے، گڑا شری سرا بسمجھ کہ قیامت روچے معمولی جھٹکا، معمولی آواز شیر میچینوکیں ماتانا چہ چکاں چی غافل کنت۔ عزیز محترم، حجاجا گو کہ نی من ترا و لوٹائینتا پہ کشگے واسطہ۔ کسیا کہ من لوٹائینا گڑا زندہ ہاتی نہ رو۔ بلے نی من ترا ہمینچو جست کناں کہ تو چتو کجام پیما راضی ئے، من ترا ہما ڈولا کشاں۔ ہما ڈولا تو بگوشے، من ترا ہما ڈولا کشاں۔ سعیدا جواب دا کہ تو وتی متعلقہ چہ پیما، ترا کسی اگر بگوشی، ترا وتی چہ پیما کشگ پسند ایں، منا ہما ڈولا بگوش۔ پرچا کہ خدائے قسم ایں، ہما ڈولا کہ تو منارا کشے، قیامت روچا خدا ترارا منی دیما ہما ڈولا کشے، منی بیرانگی۔ حجاجا گو کہ آخر تو اے ہبرا آیا تو لوٹے اور پسند کنے کہ من ترا ببخشاں، معاف بکناں، موتا چی ترسے تو؟ جواب داتے کہ من معافی چہ خدا ہا چی لوٹاں، معافی من وتی اللہ ہا چی لوٹاں، نہ من تئی دیما عذرے پیش کناں، نہ من معافی لوٹاں۔ حجاجا حکم دا کہ سعیدا را، جلاد سعیدا را بیا ہمدا دربار توکا بکش۔ سعید بچکندگا لگے۔ تمام زندگی اے مردا نہ کندتا، اے ساعتا اے حکم اشکو بچکندگا لگے۔ حجاجا جست کو تو پرچے کندے؟ اے وہ کندگے وقت نہیں۔ سعیدا جواب دا کہ منا حیرانی ایں کہ تو اللہ سرا وتا اے قدر بہادر و جری بنائینتا، گستاخی کنگے اور خدائے اوپارا من گندگائیں کہ چنچو اوپار کشگے۔ نی ہما دردناک منظر دیما پیداگیں۔ سعید ابن جبیر آرا قتل گاہا آرگ بی۔ زبان سر کلمات چی وانگئے؟ انی وجہت وجہی للذی فطر السماوات والارض وما انا من المشرکین۔ انی وجہت وجہی للذی فطر السماوات والارض۔ من وتی دیم ہما ذات طرفا کتا کہ زمین اور آسمان پیدا کتگا۔ یعنی آئی بیچارگا سعیدا وتی دیم قبلہ طرفا کتگا۔ کہ قربان بیگ ءِ وقتیں، موت ءِ وقتیں، دیم بلے قبلہ ءَ بہ بی منی۔ حجاج ءَ وقتے کہ ایشی ءِ اے آیت کہ وانگ اشکو، گوشی ایشی ءِ دیم ءَ چہ قبلہ ءَ چہ تاب بدے تو، ایشی ءِ دیم ءَ رودرتک ءِ نیمگا بکن۔ وقتے کہ ایشی دیم رودرتک ءَ کو، نی سعید ءَ اے آیت ونت، فأينما تولوا فثم وجه الله۔ اللہ فرمائنی کہ دیما شما ہر نیمگا بکنے، من اللہ ہمودا موجود آں۔ فأينما تولوا فثم وجه الله۔ نی حجاج ءَ گو ایشی ءِ دیم شکین بکنتا۔ دیم شکین ءَ ایشی ءَ را بلیٹینے تاکہ ایشی ءِ دیم نہ شمال ءَ بہ بی، نہ جنوب ءَ بہ بی، نہ مشرق ءَ بہ بی، نہ مغرب ءَ بہ بی۔ وقتے کہ ایشی ءَ را دیم شکین اش کہ کو، تو سعید ءِ زبان ءَ چہ اے آیت در اتکا، منها خلقناكم وفيها نعيدكم ومنها نخرجكم تارة أخرى۔ یعنی اللہ فرمائنی، اے انسان، منها خلقناكم، چمی زمین خاکا چہ من ترا پیدا کتا، وفيها نعيدكم، پدا یک روچی ہمی زمین قبر توکا ما ترا بریں، ومنها نخرجكم تارة أخرى، اور پدا قیامت روچا چمی قبرا چہ ما ترا را پدا کشیں ڈنا۔ تو اے ہمے آیت ونت وقتے کہ دیم شکین کنگ بی، حجاج ءَ گو کہ ذبح بکنے تی، ایشی گٹ سر کارچا ایر بکنے۔ سعید ءَ گوشت، أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله۔ ڈولے کہ بیتے ما وتیگا گوازینے، لیکن نی ملاقات قیامت روچیں۔ نی دعا لوٹت سعیدا، گوشی، اے اللہ، من وت حجاج منی سرا مسلط بی اور منا کشگئے، لیکن منا چہ رند حجاجا را دگری سرا مسلط مکن کہ آئی را بکشی۔ دگری سرا ایشی را مسلط مکن کہ آئی سرا ظلم بکنتے۔ اے دعا لوٹگا رند سعید ابن جبیر چو مثل پسے پیما ہلار کنے۔ عزیزان محترم، اے ہستاں کہ خنجر چیرا بی اشاں کلمہ حق بیان کو، اشاں وتی چاریں الفاظ گوشتن۔ اے تابعی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے، سعید ابن جبیر۔ دگہ یک تابعی ہستے سعید ابن مسیب۔ سبحان اللہ، آ بھی رسول اللہ تابعی ہے۔ فقہائے مدینہ سرتاج ات۔ اب وتی علم اور وتی زہد توکا بے مثلیں عالمی ات۔ حضرت عبداللہ ابن عمر فرمائیں کہ اگر رسول اللہ صلی اللہ علیہ وسلم مرچی زندگ بیتین اتیں اور سعید ابن مسیب را بدیستین اتیں تو حضور سک وش بیتگا، رضا بیتگا چرشی گندگا چی۔ یہ ہنچیں شخصیت، اشی عبادت حال اشی کہ اشی وتی زندگانی توکا 40 حج کتا بیتا۔ 40 حج۔ ایشی وتی زندگانی توکا 40 حج کتا بیتا۔ اور جماعت نماز وانگ حالت اشا کہ 50 سال تک اشی جماعت اولی تکبیر امام گوما فوت نہ بیتا۔ 50 سال تک امام گوما اولی تکبیر کہ امام گوشی اللہ اکبر، یہ فوت نہ بیتا، ہمشی گوما شریک بیتا۔ انچو محلہ اتکا جماعت۔ اولی صفا پدا اوشتگے ہمینچو پابند بیتا، اوشتاتا بھی اولی صفا نمازے گا، ہنچو بیتا پابند کہ 50 سال تک ایشی نماز ونت، بلے یک مقتدی پشت نہ دی ایشی۔ یعنی مردم دومی صفا بھی گڑا دگہ یکی نمازی پشتا گندی نا۔ اولی صفا سوائے تو دیوالا مسیتے گا دگہ ہچ گندگ نہ دی۔ 50 سال تک ایشی یک نمازی پشت نہ دی، انچو کہ اولی صفا نماز پابندا۔ اور بعض بزرگانی خیال ہے کہ ایشا 50 سال تک عشاء دزماز گوما فجر نماز ونتا، یعنی سجیں شپا آگاہ بیتا، نفل ونتی۔ اور بے پرواہی ہے، بے نیازی ہے، استغناء حالت اشی کہ عبدالملک بن مروان اشیارا پیغام دیم the کہ من وتی زامات بکاں، من تی جنک گوما نکاح کنگ لوٹاں۔ تو بزان کہ آ زمانہ توکا حاکمے اور بادشاہے بگوشی کہ من وتی زامات بکاں، تو مردم و گل بیں، خوش نصیب بیں تے کہ میں گویا جنک واسطہ شریں جاگہے درتکا۔ لیکن اشیا اے رشتہ را قبول نہ کر، وتی غریبیں شاگرد ابو وداع نامیں یک مردے گوما نکاح کتی پیسرا چی۔ 2 درہم مہر دیما نکاح کو داتی۔ اور نتیجہ ای بی کہ وقتی بادشاہ معلوم بی، حاکمہ معلوم بی کہ اشیا منی پیغام رد کتا اور یہ غریبی طالبی آرا زرتگی، تو نتیجہ ای درت، زمستان موسم، بانگواہ وقتا کہ سردی وتی شباب توکا ایں، اشیارا لوٹائینتی، اشی پشک کشت، بالکل ہما مٹ سردیں آپ اشی جسم سرا ریتکن، سزا دئیگ ءِ واسطہ۔ عزیزان محترم، اے تو اشی معمولی زندگی واقعات کہ من عرض کتا۔ تو ادا اے شخص سعید ابن مسیب، عزیزان محترم، دراصل اے چیزے کہ رستگت از تعلیمات محمد رسول اللہ چہ رستگا، از صحابہ کرام صحبتا چہ اشیارا نصیب بیتگا۔ اور سعید ابن مسیب ہما شخص ایں کہ وقتے کہ یزیدا کہ حملہ کو، یزیدا کہ حملہ کو مدینہ منورہ سرا اور مدینہ باشندیانی قتل عام کتے، 3 روچ تک رسول اللہ مسیتا نہ نماز نہ جماعت، پیغمبر مسیتا 3 روچ تک نہ نماز نہ جماعت، مردم ترساں چی چہ لوگا در نیت کہ در کائیں کشک۔ ہمیں شخص ات کہ ایشیا وتا دیوانہ بنائیتے، وتا گنوکی بنائیتے کہ اگر من سار بیاں منا نیل اندر آئے گا۔ گنوک کتے وتارا کہ مرچی منی رسول مسیت بے بانگی، مرچی منی رسول مسیت جاڑو نہ لگتا۔ گنوکانی پیما ڈنا در کے گرنت برنتے مسلم ابن عقبہ گورا آئیارا پیش کننتی۔ ای یک دو جست کا آئیارا ای سرا برائیں جواب داں۔ مردماں گو واجہ ای گنوکی یل دے بلے۔ نہ کنا کشتگتش۔ یلا داتش۔ ایشارا کہ یلا داتے سیدھا ات رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسیتا۔ زرت روپگے مسیتا را روپگا لگ گئے، چنڈگا لگ گئے، گریوگے، روپگے، صفا کنگے، چنڈگے کہ مرچی منی رسول مسیت ویرانے، نمازی نیست۔ فرمائنیتے، لیکن ہر ودی کہ نماز ٹیم اتکا بیتا، ہر ودی کہ بانگ ٹیم اتکا بیتا، تو آئی اشکتا کہ رسول اللہ قبر توکا چہ بانگ توار پیدا۔ حضور وت بانگ داتا بیتا کہ چون مبی کہ خانہ خدا کہ استیں بے بانگ بی بی۔ تو عزیز محترم، اے ہما شخص ایں، اے ہما اللہ نیکیں بندہ ایں کہ اشیا چہ حالت توکا گویا کہ وتا گنوک بنائیں، دیوانہ بنائیں، لیکن بہرحال وتارا برت بہ دربار رسول تک رسینتے۔ ہمیں پیما عزیز محترم، یکے مئے گو شمئے امام ابو حنیفہ، امام ابو حنیفہ یک زبردستیں عالم، یک زبردستیں زاہد، یک زبردستیں فقیہ اور یک زبردستیں دانشمند، لیکن آئی سرا بھی دنیا، آئی بھی وتی حق پیغام ہر جاگہ رسینت اور آئی بھی ہچبر کہ استے حق پیغام چہ کوتاہی نہ کو۔ آئی متعلقہ اتکا کہ ابو العباس کے دور خلافت ایں، ابو منصور، آئی توکا بعضی خوبی موجود اتاں، لیکن بنیادی کمزوری آئی توکا ہست ات کہ آ چیزی چیزی کار آئی توکا کمزورانہ ہست اتاں۔ منصور ءَ امام مالک ابن ابی ذئب اور امام ابو حنیفہ، اے سئینانا لوٹائیں۔ جست کو اشانا کہ اے امت سلطنت و خلافت کہ دیگ بیتا، اشی بارہ شمئے چی خیال ایں؟ امام مالک ءَ گو کہ ترارا خلیفہ اش بنائینتا، لو لم تکن اہلا لما ولاک اللہ، اگر تو اہل اور لائق مبیتینے تے تو خدایا ترا اے کرسی وت نہ نادینتے۔ تو اے بالکل یک بہترین اندازی توکا جواب حضرت امام ابو حنیفہ آئی را دات۔ پدا رندا اشاں لوٹت کہ امام ابو حنیفہ اے علم اور اے فضل اش کہ چارتا، لوٹت اش کہ امام ابو حنیفہ را قاضی بہ بنائیں، قاضی بہ بنائیں۔ امام صاحبہ گو کہ من قاضی نہ بیاں، قاضی من نہ بیاں۔ گوشی تئی ڈولیں عالمے، ترا قاضی نہ، قاضی القضات بنائینی، تمام قاضیانی مستر ترا بنائینی کہ دگہ قاضی اگر غلطی کنتے تو آئی اپیل تو گوش بدارے۔ امام صاحبا گو کہ من قاضی نہ بیاں۔ گوشتی، ما ترا قید کنے۔ گوشی، من قید قبول ہے، بلے من قاضی نہ بیاں کہ باز نازکیں جاگہ، نازکیں مسئلہ ہے۔ عزیزان محترم، قاضی بیضاوی زبردست قاضی ہے۔ آئی تفسیر، قاضی بیضاوی تفسیر موجود ہے، شریں تفسیر آئی لکھتا۔ لیکن آئی پتا، آئی پت ہستا یک بزرگ شخصیت، آئی کدی وتی چکے لوگا چہ نان نہ وا۔ غربت ء، بزگی ء وتی روچ گوازینتا۔ چکا گو کہ تو منی گورا چیا نہ ورے؟ گوشی، ابا، من زاناں تو عالمی ئے، تو درویشی ئے، تو نیکی مردمی ئے، بلے آخر تو قاضی ئے نا، تی رزق توکا کم و باز الیپ مان ئے۔ من نہ وراں۔ یک بری پتے لوگا سہ روچ تک شد۔ تو آ جنی آدم ء دی کہ سہ روچ شد۔ خداوند ذوالجلال ء فضل کو، یک نیمگی ء چہ دو سیر آرت، گون انت پیداگیں جنین ء داتنت کہ ایشاں سنبھال ایر کن۔ یعنی نی ایشی بندوبست بیتا، نی پچگ ء بندوبست کن، نان ء پچگ ء۔ جنین ء دی کہ سہ روچیں ما شدیکیں۔ تو قاضی بیضاوی ء جنین ء تندور مان داشتگا، وتی نان مان پکاں، آ شو و تندور دنیگا گرم ء۔ تو ایشی ء شو آرت وتی لیز دات و ہمے گرمیں تندور ء نان پتک۔ آ کہ آتک لوگا تو چسکو آئی دیما نانے داتا، گوشی، نان تو چون پتکا؟ مو دنیگا پچگے بندوبست و نہ کتا۔ من ترا خالی اشکیں آرت داتا بیتا۔ جواب ادا کہ ہو، چکے لوگا نشارا تندور گرم کتگا، نانی پکا شو، دگہ دار مارے ما سوتک نا، ہما گرمیں تندور وتی نان پتکا۔ گوشی، تو منارا بزگ کو کہ اے نانا من وارت نہ کنا۔ اے نانا من وارت نہ کنا۔ پرچے تو وارت نہ کنے؟ گوشی، آخر ہمائی تندور آساں چے نا تو منی نان پتکا۔ اور آ قاضی ئے، قاضی آرا ضرور کم و باز آئی مال توکا نقص کے۔ مردم آئی تحفہ دیں، مردم آئی رشوت صورت نہ، بلے ہنچو تحفہ دیں کہ آ مجبور بزیری۔ تو اے قدر گویا کہ نازکیں مسئلہ محکمہ قضا، پمشکا امام ابو حنیفہ ء قبول نہ کو۔ نی کہ قبول نہ کتے تو آئی ء جیل ء برتش کہ ترا ما جیل کنے۔ گوشی، جیل منارا منظور ہے، لیکن ما قاضی نہ بیں۔ قاضی القضات عہدہ سرا ما وتارا فائز نہ کنا اور ما اے ذمہ داری ء نہ زیراں۔ تو عزیزان محترم، اندازہ بکنے ما شما کہ اے چونیں ہستی بیتگاں اور چونیں بزرگ گوستگاں۔ امام صاحب علم و فضل، آئی دانائی، آئی باریک بینی، سبحان اللہ۔ یک برے یک مسئلہ پیش بی، تمام شہر عالمانی گورا مسئلہ جواب جست کنگ بی، درستانی جواب یکے۔ مسئلہ ایشا کہ یک جنین آدمی آرا آئی مرد سفرا کہ رو تو جنین آرا گوشی کہ تو وتی اے لوگا چہ درمیا مزانا، من رواں تو روے پتے لوگا روے وتی۔ من رواں پشت کناں تو وتی پتے لوگا روے، بلے من رضا نہ آں۔ تو اگر وتی پتے لوگا شتے، ترا طلاق۔ سوگندی ایر کتی نی شو۔ خدا قدرت مردا را بی دیر سفر توکا، پت بی نادرا، جنین پت نادرا بی۔ پیغام اتک کہ بیا تی پت نادرائیں ترا چاری، جنین چون شت کن، چو سوگندے توکا مردا ایر کتا شت۔ پدا سہ چار روچا رند پیغام ات کہ نی تی پت کہ استیں آخری وقت انت، اگر دیدار ترا چارگی ہیں بیا۔ جنین ارس رچگائیں بلے شت نہ کن۔ جو خدا منی پتارا وش بکن، ما اتک نہ کن۔ پدا قاصد ات کہ بیا تی پتا وفات۔ نی گوشے ایشی دیما دنیا تہار۔ درت چہ وتی لوگا چہ شو پتے لوگا۔ ہمودا پرس پاتیا درو ہمودا نشت۔ خلاص کہ بی پدا وتی لوگا آت۔ مرد کہ چہ سفرا چی ات، مرد دیما تمامی قصہ بیان کنگ بیتا۔ مردا را بھی باز افسوس بی کہ من غلطیں سوگندے پرچی ایر کو کہ چشیں وقتا چشیں حالات پیش کائنت۔ نی مرد ترت و سجیں عالمانا جست کتی کہ چشیں سوگندے من وارتہ بیتا اور منی جنین شتا پتے لوگا، نی چون اے مسئلہ؟ آیاں گو سون کپتگ۔ ہر کسی گورا رو گوشی سون کپتگ۔ آخیر اشی دلا گو کہ برو امام ابو حنیفہ تو جست بکن۔ امام صاحب گورا شو، امام صاحب را ہمیں مسئلہ جست کتی و تمامی قصے بیان کو۔ امام صاحب گو سون نہ کپتگاں، جنین تی جنین۔ اے دگہ ملاہاں کہ حالا گپت، درو اتکا امام صاحب گورا کہ چونیں مسئلے جوابی تو داتا؟ تو مسئلہ گوش داشتا؟ گوشی من گوش داشتا۔ چونیں مسئلے؟ گوشی مسئلہ اشی۔ گڑا چہ پیما جنین و شتا لوگا؟ شرط موجود بیتا، سون چون نہ کپا؟ نی امام صاحب گو کہ مرد لفظانا بچار، مرد چے گوشتا؟ مرد گوشتا کہ تو اگر وتی پتے لوگا روے ترا طلاق۔ داں کہ پت زندگا ای نشو۔ تی پت نادرائیں، تی پت اشیں، تی پت بدحالیں، ترا چارگ لوٹی، ای نشو۔ شت کدی؟ وقتی کہ شرا حال رسے کہ تی پت مرتا۔ پت کہ پتے موتا چہ رند، نی لوگ پتے نہیں۔ نی لوگ پتے نہ بی، میتا را ہچ چیز نیست۔ نی لوگ بیت کہ استیں آئی وارثانی، چکانی۔ نی اے جنین اے وھدی کہ شتا لوگا تو وتی براتے لوگا شتا، وتی پتے لوگا نہ شتا کہ پت مرتا بیتا۔ و براتے لوگے سوگند نہ وارتا بیتا مردا، پتے لوگے سوگند وارتا بیتا، طلاق نہ کپتگا۔ اشاں زرت امام صاحب پیشانی ءَ را بوسا دات کہ سبحان اللہ، چونیں باریکی نگاہے ترا خدایا دات۔ انچیں زبردستیں عالمی ات امام ابو حنیفہ۔ و دگہ یک برے امام ابو حنیفہ ہما زمانہ کہ طالب علم بیتا، ہما طالب علمی زمانہ خدایا اشیارا یک روشنیں دماغے داتا بیتا۔ بغداد توکا ترگایا، دگندی کہ بازار مردم مچ، یک بلاہیں کرسی اسٹیج جتا، اسٹیج سرا یک عیسائی پادری نشتا، گج کپے کہ ما ہر ملکا مسلمانانی گا شتگوں، منی سوالانی جواب کسا نہ داتا۔ ہر ملکا ما شتگوں مسلمانانی گا، یک عالمی ءَ منی سوالانی جواب نہ داتا، منا نہ پروشتگے۔ ادا ہم من گوشاں کسی ہستے منی سوالانی جواب بداں؟ مردم درو ترسا کہ یہ کہ تمامی دنیا ءَ ترتا و کسا ایشی جواب دات نہ کتگاں، گڑا ادا ما گڑا چون جواب دات کنیں؟ یکے نپس نہ کشی، یہ گرگے، انچو گریت۔ گوشے شیر دا۔ امام صاحب ہمودا اوشتاتگا، اشیارا صبر مسرا سو، گوشی من تی سوالانی جواب دے۔ دنیگا خبر نہیں امام صاحب کہ چی سوال کا۔ گوشی من تی سوالانی جواب دیاں۔ گوشی تو دے، گوشی وہ کسانی نوجوان ہے۔ تو گوشی بلائیں بلائیں گرا منی جواب نہ دات نہ کتا، بلائیں بلائیں زنڈے مردما۔ گوشی من دیانی خدائے فضلا چی۔ گوشی شریں اشترا من سوال بکنا، گوشی چو بے نہیں۔ چو بہنے، ما ادا اوشتاتگوں، تو ادا کرسی سرا نشتگے، او ما ادا بنا و آکانی سرا اوشتاتگوں، او تو منا سوال کنے؟ تو کہ سوال کنوکے، من کہ جواب دیوکاں، گڑا جواب دیوک بیتی استاد، جست کنوکا گوشاں شاگرد۔ اے مزنیں بے ادبی ہے تو کہ تو برزا بہ بی، من جالا بہ بیاں۔ تو ایر کن منی جاگہ ءَ جالا بوشت، من کایاں تی کلات سرا، کرسی سرا من ننداں، نی جست بکن من ترا جواب دے۔ ہاں، لگے کندگا، گوشی پہ کرسی نندگا تو جواب دیگ زانے، بیا چہ منی کرسی سرا بنند۔ امام صاحب ءَ را نادینتی، وت جالا دیما اوشتات، مردم نی حیران کہ چی قصہ بیگ۔ امام صاحب ءَ گو نی سوال بکاں، گوشی سوال منی اولی ہمشے کہ اے وھدی خدا چے کنگے؟ اے ساعتا خدا چے کنگے؟ نی ہنچی سوالے ہر جاگہ شتہ، اے سوال اشی کہ کتا، عالماں گوشتا، ما چی زانی خدا چی کنگے؟ اے بازار خدا دیتا، بس اے مرد وڑ کندتا کہ شما نزانے۔ ہمیں سوال امام صاحب ءَ۔ اے وھدی خدا چے کنگے؟ امام صاحب ءَ گو تو مزنیں کوری ئے گوشی۔ ترا ہچ گندگ نے خدا چے کنگے؟ خدایا تئی پیمیں بلائیں جنگیارا چہ کرسی آ چہ ایر گیک من خاکانی سرا کو، منی پیمیں طالبی کرسی سرا نادینتی۔ انگا تو کورے نگندے خدا چے کنگے؟ شور مچت گوشی سبحان اللہ، آفرین گوشی آفرین، اے نوجوان دماغ آرا آفرین۔ آ پادری یک پوڑی بی آپا کپ شرمندہ بی۔ نی ہچ نہ گوشی امام صاحب گوشی دگہ سوال ہستے بگوش۔ گوشی، او دگہ سوالے بھی ہستے۔ چیئے سوال؟ گوشی، سوال دومی منی ہمیشے کہ خدایا چہ پیسر چی بیتا؟ ہر جاگہ اے سوال کتا، ہر کسا گوشتا، خدایا چہ پیسر خدا؟ گوشی، نہ، نہ، خدایا چہ پیسر چی بیتا؟ خدایا چہ پیسر خدا۔ امام صاحب آ گو کہ بچار من تی اے سوال جواب دیاں، لیکن تو پس پیسرا منی یک کسانکیں سوالے جواب بدے۔ تو حساب زانے؟ گوشی، ہو، میں حساب زاناں۔ گوشی، حساب بکن۔ گوشی، یکی، دو، سے، چار، پنج، شش، ہفت۔ گوشی، غلط۔ پدا حساب۔ گوشی، یکی، دو، سے، چار، پنج، شش، ہفت، ہشت، نو۔ گوشی، غلط۔ تو دنیگا حساب نہ زانے امام صاحب۔ گوشی، مردم گوشی، وہ پورا حساب کنگے، یکی، دو، سے، چار برابر گوشگے، امام صاحب گوشی، غلط۔ پدا حساب کن۔ گوشی، ہوش ترا حساب کن، ہوشے گا۔ یکی، دو، سے، چار، پنج، شش۔ گوشی، تو غلط۔ صحیح حساب۔ گوشی، حساب ہمشی۔ گوشی، نہ، یکا چہ پیسرا حساب کن۔ گوشی، یکا چہ پیسر یکی۔ گوشی، نہ، تو یکا چہ پیسرا درگیج، من خدا ہا چہ پیسرا گڑا من درگیجاں۔ اگر تو یکا چہ پیسرا درگیج نہ کنے، گڑا ما خدا چہ پیسرا کئے درگیجاں؟ ادا ہم ذلیل بی، شرمندہ بی، رسوا بی شو۔ امام صاحب گوشی، دگہ سوال ہستے بگوش۔ نی بگا بگا، نی آ ٹانکے سستگا، شل شل۔ بگوش، گوشی، سوالے ہستے بگوش، اگر نہ من رواں گڑا۔ گوشی، خدائے دیم کجام گڑی؟ خدائے دیم اے ساعتا کجام گڑی؟ یہ انچی سوالے کہ ہر جاگہ جستی کتا، گوشی کہ دیم انگوری، گوشی گڑا انگو نے، گوشی انگوری، گوشی انگو نے۔ امام صاحب گو، ارے مرداں، شمارا موم بتی گونے، موم بتی؟ گوشی، ہو، یکیا کشت موم بتی۔ باکسے زرتے موم بتی روک کو، لچینتی ٹیبل سرا نیچی۔ پادری صاحب گوشی، ہاں۔ گوشی، موم بتی دیم کجام گورے؟ مشرقیں، مغربیں، شمالیں، جنوبیں، کجائیں؟ گوشی، ہر نیمگیں۔ گوشی، انچکہ مومی دیم ہر نیمگیں و تو ایشی دیما گوشت نہ کنے، گڑا خدا بھی ہر جاگہ موجود۔ خدا بھی ہر جاگہ آئی نور شاہم کنگے۔ ذلیل و رسوا، خوار خراب بی۔ اے ہمے امام صاحب کسانیا چہ خدایا ایشیارا یک فہمے داتا بیتا، درکے داتا بیتا۔ دگہ یک برے یک ہنچیں مردے کہ آ خدائے منکرے کہ دنیا توکا معاذ اللہ خدا نی، زمین وت اڈ بیتا، آسمان وت اڈ بیتا، مردم وت پیدا بیتگا، اے کسے خدا نیست معاذ اللہ۔ شو بادشاہ، مسلمان بادشاہ گورا گوشتے کہ ما دعوی سرا گوشاں کہ منی گوما کس بحث کت نہ کن، ثابت بکنے خدایا شما۔ بادشاہ تمام عالم لوٹائینتا کہ بابا بیا اے مرد جواب دیتا۔ عالماں بیچارگا آیت ونتا، حدیث ونتا، ایشاں و قبول نہ کو۔ گڑا عالماں گو امام صاحب آرا لوٹائینے، ایشی آرا دگہ کسی جواب دات نہ۔ امام صاحب آرا گوشتش کہ تو ایشی گوما بحث کنے؟ گوشی ہو، تاریخ مقرر کن، ٹیم مقرر کن، ما ہما ٹیم کائیں۔ تاریخ مقرر بی، ٹیم مقرر بی کہ فلاں ٹیم آ بادشاہ دربارا انچو بجا امام صاحب کئیت، گو ایشی بحث کنت۔ چنانچہ ہما ٹیم بی، ہما تاریخ بی، درو جمع بیتا، مچ بیتا۔ امام صاحب ٹیم سر نیت۔ 15 منٹ گوست، نیم کلاک گوست، پونا کلاک گوست، کلاکے گوست، 1.5 کلاک گوست۔ یعنی اے کندی دہریہ و بے دین کندی، گوشی گندے نا، سر چیر داتا وتی، کجا کئے گوشی؟ جواب نے، یہ سر رد داتا۔ مسلمان درو پریشان، بادشاہ پریشان، اے چی کوئی شے تو وعدہ پورا نہ کو نیت۔ اگر جواب دات نہ کتگا، گڑا مگوشتیں کہ وعدہ مکتو۔ 2 کلاک رند امام صاحب پیدا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ببخشے منارا، منا کم دیر بیتا کہ من یک عجیبی تماشائی دیتا پیدا۔ چے تماشائی تو دیتا؟ گوشی ما راہ پیدا کہ تو تیاب کنارہ کنارہ، من چارم چیزی تختہ و دار کپتگ اتاں۔ من چارے دار وتی سر وت چست بیتا و جڑگا لگتا، اڈ بیگا لگتا، جڑگا لگتا۔ وت سر وت یکی چست بی دگری سرا، یکی چست بی دگری سرا۔ پدا لاتی کلا ملا آتکا می دارانی توکا لگتا، بوجی کی بنتا۔ ما حیران ایں چطور اڈ بیگیں چا۔ بوجیگی بنت۔ وت سر وت بوجیگ شو دریائے توکا۔ بلائیں داری بچا اتکے اوشتاتے، دگہ گدی اتکے آچار بی، بوجیگا گوات لگے، بوجیگ روگا لگے۔ ہما مرد کہ نشتگا گوشی تو چشیں زنڈیں عالمی، چشیں زنڈیں دروگ بندے۔ چو کدی بی، چشیں زنڈیں بلاہ، بلاہ تئیگا کہ من دیتا پیداگوں کہ دریائے کنارے چو تختا چو اڈ بیتا، چو تختی، چو کدی بیتکا، وتی سرا وت کدی بوجیگ بنی؟ گوشی گڑا منا چی زنڈتریں دروگ بند تو ئے۔ منا چی زنڈتریں دروگ بند گڑا تو ئے، بدبخت۔ یک کسانکیں بوجیگی ءَ وتی سرا وت اڈ بئیگ ءَ تو نہ منئے، گڑا تو چتو گوشئے کہ بلاہیں زمین و آسمان وت اڈ بیتگاں؟ بغیر خدائے اڈ کنگ ءَ وت سرا وت اڈ بیتگاں، انچکیں بوجیگوکی وت سرا وت اڈ نہ بیت تو نہ منئے، گڑا اشی ءَ تو چون منئے؟ تو تئی عقل شتا گنوک بیتگے۔ درستاں آفرین گوشت، گوشی الحمدللہ، الحمدللہ۔ تو بزاں امام صاحب ءَ قصداً وت تاخیر کتگا کہ من اشی ءَ را ہمے ڈول ءَ بند گراں تاکہ اے بکش۔ تو چشیں اللہ تبارک و تعالی دنیا ءِ توکا رسول اللہ ءِ غلام اور خادم پیدا کتگاں، عالم پیدا کتگاں، اشانی حق گوئی، اشانی ہما تقوی ءِ نور کہ بیتا اشانا رہنمائی کتگ۔ تقوی ءِ نور مردم ءَ رہنمائی کنت، مردم ءَ راہ پیش داریت۔ اے ہما تقوی ءِ نور بیتا کہ اشان ءَ رہنمائی کتگی اور اشان ءَ راہ پیش داشتگی۔ عزیزان محترم، بوانے یک برے درود شریف آرا۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ مئے بادشاہانی لوگا کہ ہما بی بی کہ بیتگا نا، ہما بی بی ہم اللہ ءِ فضل و کرما چہ خدایا اشانی دماغا را روشن کتا ایمان ءِ برکتا چہ۔ مئے ہندوستان ءِ واقعہ ایں، مغل بادشاہ جہانگیر ءِ واقعہ ایں کہ جہانگیر ءِ چار جنین، چاریں جنینانی نام اشا، یکی جہان بیگم، دومی حیات بیگم، سیمی فنا بیگم، چارمی دلارام بیگم۔ اے چار جنین اتنت۔ درستانی تہا دلارام بیگم کہ استت، اے مزنیں حسین، مزنیں خوبصورت اور شاعری ات ہم، اور ہمیں شطرنج ءِ حساب و کتابے بھی زانتگ ات۔ شطرنج بادشاہانی لیب شطرنج۔ کہ آئی توکا میدان جنگ ادیں بزاں، شطرنج توکا ادا سپاہی گو، اے کہ ہر چیزے کہ ہستے، اے دشمن سپاہی گا، اے پیدل فوجی، ادا دشمن سپاہی، اے تئی سپاہی گا، او پیدل فوجی، نی اے وت وت مڑینا اشانا میدان جنگ توکا، اے شطرنج بادشاہانی یک قسم لیب اے نام۔ تو عزیزان محترم، تو اے وھدی بادشاہ جہانگیر ءِ گورا یک شہزادہ ات کہ بیا شطرنج لیب کنی۔ نشت لیب ءَ۔ جہانگیر بادشاہ کہ استیں گیش ات، کٹان ات۔ لیکن ہنچو کہ وقتی کہ لیب خلاص بیگا لگے، لیب ختم بیگا نزدیک بی، جہانگیر بادشاہ ءِ میدان کمزور بیان بی، ہارینگ ءِ نزدیکا رسے۔ نی جنگل ءِ توکا اے حال شنگ بی، او جنیں آدم بھی برزا چہ نشتگ ات، شطرنج ءِ لیب ءَ چارگا اتاں کہ باریں بادشاہ چون کنت۔ بادشاہ نی فکر ءِ توک ایں، غم ءِ توک ایں کہ شکست بیگ ایں، ما ہارینا، ہیدا سر کتا۔ شرط ہمے ایر بیتا شہزادہ ءَ گو کہ اگر تو ہارائیں گڑا تئی چاریں جنیناں چہ یکے من براں۔ آئی طلاق بدے من براں۔ بادشاہ قبول کتگا۔ نی اے چاریں جنیناں چہ یک جنینے آ چہ دستا چہ روگی ات۔ نی حیران بی کہ چی بکنا تا آ کہ لیب کم داشت۔ لوگا شو، ہمے فکر ءَ لگے کہ نی چی بکناں، باریں کجا جنین ءَ را اگاں ما ہارائینت، کجا جنین ءَ بگیریں۔ اتک اولی جنین نشتگا ہمائی کشا کہ رسے، آئی نام جہان بیگم۔ آئی ءَ کہ بادشاہ ءَ را دیشی، بادشاہ تو ہارینگا ئے بلے نبا کنے منا دے گڑا۔ تو بادشاہ جہانی جہاں ز دست مدے، تو بادشاہ جہانی، جہاں ز دست مدے، کہ بادشاہ جہاں را جہاں بکار آید۔ تو بادشاہ جہان ئے، جہان ءَ را وتی دستا دے، من جہان بیگم آں، من جہان ءَ وتی دستا دے، لہذا منا ایرانی بادشاہ شہزادہ سپرد مکن، ہوشیار بے۔ بادشاہ پدا دومی جنین نزدیک ات، آئی نام حیات بیگم۔ حیات بیگم ءِ گورا کہ ات تو آئی ءَ چے گو؟ جہاں خوش است ولیکن حیات می باید۔ جہاں خوش است ولیکن حیات می باید۔ اگر حیات نباشد جہاں چہ کار آید۔ اگر حیات نباشد جہاں چہ کار آید۔ گوشی جہان و وشیں چیزے، لیکن حیاتی ہم بہ بیت۔ اگر حیاتی نیستی جہان ءَ چی کنے تو؟ تو منی نام حیات بیگمے، منا چہ بغیر گڑا جہان بھی کارا نہ۔ بادشاہ گو اے بھی شر گوشی۔ پدا سیمی جنین گورا شو، آئی نام فنا بیگم۔ فنا بیگم گورا شو تو آئی ءَ چی گو؟ جہان و حیات و ہما بی وفا۔ جہان و حیات و ہما بی وفا۔ طلب کن فنا را کہ آخر فنا۔ طلب کن فنا را کہ آخر فنا۔ گوشی اگر جہان، اگر حیات درو بے بقایا، فانیا، لہذا فنایا را بزیر، فنا بیگما را بزیر کہ آخر فنایا سر کپی تئیگا۔ لہذا منا را نہ دیے شہزادگا را، غلطیں کارے نہ کنے، منا نہ دیے۔ نی چارمی جنین پش کپت۔ چارمی جنین نام ات کہ استیں دل آرام بیگم۔ آئی گورا کہ شو تو آ برزا چہ آئی چارتگت کہ بادشاہ کجا پستا، لیب توکا کجا پستا۔ تو آئی بادشاہ را سوج دا۔ گوشی شاہ دو رخ بدے، دل آرام را مدے۔ شاہ دو رخ بدے، دل آرام را مدے۔ پیل و پیادہ پیش کن، اسپ کشش تومات۔ گوشی کہ شاہ وتی دو رخ نیمگا برو، ہمودا کہ تو چال چلگائے وتی سوارانی گوما، دل آرام پرچی دے، منارا پرچی دے، لیبا وتی شر بکا۔ پیلیں پیادیں اشانا کمو دیما کنزین، میدان وتئیگی۔ تو بلتگے منجتگے چیا؟ برو لیب بکن، پیل و پیادیں کمو دیما بکن، میدان تئی۔ دل آرام دے۔ سمجھت جہانگیرا۔ ایر کپ جالات، ہما ڈولا کہ وتی ہما مہرے کہ وقتی سرینتا، کامیاب کٹ۔ تو عزیزان محترم، اللہ تعالی فرمائنی، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا، وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ عزیزان محترم، تو من عرض کو شمے خدمتا کہ اللہ دو چیزیں مارا حکم داتا۔ یکی ایشیں کہ سینہ ءَ را وتی از تقوی اللہ چراغ گوما روشن بکنے، اور دومی قول سدید گوشے، زبانا چہ زا، بد، غیبت، چغلی، گندیں حبر زبانا چہ در مئے۔ یا خاموشی اختیار بکنے، یا اگر حبر کنے گڑا قول سدید، صحیح حبر۔ اشی برکتا چی، اے دوئیں کارانی برکتا چی اللہ شمے عملانا نیک کنت۔ یصلح لکم اعمالکم، شمے عملانا نیک کنت۔ ویغفر لکم ذنوبکم، شمے گناہانا بخشیت۔ اور اللہ اور اللہ رسول حبر گرگ دوئیں جہان کامیابی۔ ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما۔ کسے کہ خدا اور خدا رسول حبر ءَ را بزیرتی، آ ادا ہم کامیابی، آخرت بھی کامیابی۔ عزیز محترم، دعا بکنے کہ خدا مارا شمارا وتی فرمان سرا عمل کنگ ءِ توفیق بدا۔ اللہ تعالی مارا ایمان شمع مئے سینہ توکا روشن بکا اور وتی تقوی اور وتی تقوی چراغا چے مئے تمام وجود آرا روشنی نصیب بکا اور اللہ تبارک و تعالی مئے گناہاں ببخشیتی۔ دعا بکنے کہ اللہ یہ مجلس آرا قبول بکا اور مرحوم حاجی ابوالحسن روح ایشی ثواب آرا برسینی اور اللہ تعالی پسماندگانا صبر جمیل توفیق بدنتی اور اللہ تبارک و تعالی مارا وتی عبادت شوق نصیب بکا، وتی بندگی شوق نصیب بکا، مئے کوتاہیانا اللہ تعالی درگزر بکنتی۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا.